السلام عليڪم ڀائرؤ اسان جو مقصد اهو مطلب آهي پهريون جيئن منهنجو سائين بشڪ پٽ شهيد ٿيو افواهه هليا ويا پوليس مقابلو آ فلان ٽير آ مان اڳم به بيان ڏنو ڀا ڪوئي پوليس مقابلو ڪونهي منهنجو ماريو آ ماشن سجوء ماريو آ سدوء ماريو آ لوڪل ماڻهو سول ڊريسن ۾ موٽر سائيڪل تي سوار ماريو آ ڪوئي پوليس مقابلو ڪونهي. هاڻي به اهي افواهه آهن سائين ڌاڙيل نٿو مڃي جنهن شموء چيو آهي ته سائين ڌاڙيل نٿو مڃي ڀا ڇاجو مان ڌاڙيل آهيان ڌاڙيل چوڻ واري تي مان لک لعنت ڪندو آهيان ڀلي عوامي ماڻهو هجي پوليس آفيسر هجي ڪير به هجي مان ان تي لعنت ڪندو آهيان سئو بار ڇو جو مان کي ڌاڙيل جي نالي کان خود پاڻ کي نفرت آهي ڌاڙيل ان کي چئبو آهي جيڪو غريبن کي ايذائي، ڏوهه ڪري، اغوا ڪري، ڦر ڪري، روڊ ڦري. مان ته ان شيء کان خلاف رهيو آهيان سڄي دنيا کي خبر آهي. باقي رهيو مقصد ته بابا منهنجو مارائي ويو آهي مخبري پئسا وٺي هاڻي حمايت ڪن ٿا معاشي سجوء جي. پروڪوٽ ڏين ٿا، حڪومت ڏي ٿي، وارو وارو آ، سڀني فائدو وتو آ، سائين ڌاڙيل جو قرار ڏينداس اسان جو حڪومت ساٿ ڏيندي، حڪومت کي ايس پي کي به منهنجو عرض آ ته اهي غلط افواهن تي ماشين جي آڱر تي نه هلي، نه مان ڌاڙيل آن، نه مان ڦورو آن، نه مان ڪو اغوائي آن، مان ڳوٺاڻو آن، مان هاري آن، مان محنتي آن، ظلم مان سان ٿيو ويو آ، ماشيء پئسا وٺي مڙس ماريو آ، ماشي ماڻهو اهو ظاهر ڪندو جنهن ماريو آ، ته معاشي سان ٺهندم، ظاهر نه ڪندو ته زندگي سڄي معاشي سان گذري وڃي نه ٺهندم، وڙهندو ئي رهندومانس. باقي اها ڀل آ معاشي کي ته مان دڙو ڙو ڪري ڌاڙيل قرار ڏئي، ڇو جو ٻين قومن وارن جو ٻڌو اٿئين ڌاڙيل ڌاڙيل انهن فائدا ورتا آهن هي به اها ڪاپي ٿو ڪري اها ڪاپي نه ڪر شمون اها ڪاپي ڌاڙيل تون آن هڪ ماسان ظلم ڪئي ٻيو مهمان ماريئي کيرولي غريب مشڪين مان وڙهان ها ته تون به پيرڳوٺ گهمين پيو، مون کي سياڊي به ملي، مان توسان به نه وڙهيم، مان وڙهيم وڃي سود سجوء جي گهر گاگڙيء تي، تون قوم مار ڪئي آ، پر الله ڪندو مڙئي نبري کائينداسين، اهي افواهه نه ڪر ته ڌاڙيل آ، فلاڻ آ، تون به ڳوٺاڻو آن، مان به ڳوٺاڻو آن، تون به قوميت وارو آن، مان به قوميت وارو آن، الله چڱي ڪندو، نبري کائينداسين، ٺهڻ جو ته تون سوچ به نه، پنج سال، اٺ سال، جيتر ماڻهو نه وٺندومانء ني، هي منهنجو واعدو آ، توسان ٺهي ويم ني. ته پوء چئجانء ته امن تنهنجو نالو ئي نه هو. السلام عليڪم.